دروت درابات شرفمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرفمنداں، مرچی ما گپ جنیں استاد عبدالمجید گوادری ءِ شاعری ءِ باروا، آئی ءِ شاعری ءِ تہا درور کاری ءِ سرا کسانیں چمشانکے دیں۔ دوستاں، چونائیا استاد عبدالمجید گوادری ءِ شاعری تچک و سادگ انت و آئی ءِ وانگ ءَ ہچ وڑا سرسر جنگی نہ انت، بلے استاد عبدالمجید ءِ شاعری ءِ تہا صنعتکاری جتا جتا رنگ و جتا جتا وہداں انچو کنگ بوتگ کہ ہمے صنعتکاری استاد ءِ شاعری ءِ چوڑا چد و گیشتر برزاد کنت۔ اگاں مور است، آ دگہ چیزانی باروا دگہ وہدے جیڑیں، بلے یک برے استاد عبدالمجید ءِ شاعری ءِ تہا درور کاری ءِ کارمرزی ءِ باروا نگاہے شانک دئیں کہ آئی ءَ وتی شاعری ءِ تہا درور کاری چون کتگ۔ تمثیل نگاری۔ درور کاری بزاں چیزے ءِ مثال دئیگ، یک ہمگونگی یے جوڑ کنگ، بے ساہیں چیزے ءَ ساہ مان کنگ و شعر ءِ تہا کارمرز کنگ درور کاری گوشگ بیت۔ کوہنیں زمانگاں لبزانک ءِ تہا درور کاری گیشتر کسہانی تہا کارمرز کنگ بوتگ انت، بلے شاعری ءِ تہا ہوں ایشی ءِ کارمرزی ءِ ربیت نوک نہ انت۔ بنی آدم ءِ مجگ ءَ کہ چہ لبزانی وسیلگ ءَ عکسے جوڑ بیت، آ وتی جاگہ ءَ یک چیزے ءِ کالب انت۔ اے کلیں کالب و عکسانی سیادی گوں انسانی تجربگ، کتہ کاری و دیدانک ءَ بیت و چوش ہم بیت کہ اشانی سیادی و ہمگرنچی چہ بنی آدم ءَ در دگہ دنیایے ءَ بہ بیت، چو کہ اندیم و جدیمگ یا غیر مادی و روحانی عکس و کالب ہوں بنی آدم ءِ مجگ ءَ سر کشت کننت کہ آہاں بنی آدم نہ دست جت کنت و نہ آہانی وانشت ءَ بزاں مطالعہ ءَ گوں ظاہری نگاہاں کت کنت۔ بزاں کہ اشانی پیکر و کالب چہ گندگ، چارگ، مارگ، چشگ ءِ لکڑ ءَ بزاں دائرہ ءَ ڈن بنت۔ پمیشکا لبزانکی دنیا ءِ تہا شعری عکس و کالبانی تہرانی گیشینگ گران انت۔ انچو کہ بنی آدم ءِ پگر و مارشت چہ یکے دومی ءَ جتا انت، ہمے حساب ءَ چہ مجگ ءَ سرکشوکیں عکس و پیکر ہوں جتا جتا بنت۔ استاد عبدالمجید ءَ کہ ہما چاگرد ءَ زند گوازینتگ، آ بلوچ ءِ چاگرد و زندمان انت۔ آئی ءِ زند ءِ مزنیں بہرے ماں گوادر ءَ گوستگ و بہرے ماں مسقط عمان ءَ۔ بلوچ ہر کجا و ہر جاگہ کہ نشتگ، آئی ءِ تب و نفسیات یک وڑا انت۔ استاد عبدالمجید گوادر ءَ بیت یا مسقط ءَ، آ بلوچ ءِ زندمان ءَ جیڑیت۔ بلوچ ءِ ڈیھ، آئی ءِ گژنگی، بزگی، لگتمالی، آئی ءِ شاعری ءِ بنگپ و سرحال انت۔ بلے وتی شاعری ءِ تہا ہمے سرحال و بنگپاں جاہے جاہے انچیں درورکاری ءِ دروشم ءَ کاریت کہ ہمے درورکاری آئی ءِ شعری بستار ءَ چد و گیشتر کنت۔ ہمے درورکاری ءِ تہا چہر ءِ رژنائیں چیدگ ہوں گندگ بنت۔ مڑاہ ءِ وشبو ءِ ناڑ ءِ بالاد، تماہ ءِ تلک ءِ آماچ بیتگ۔ زنزر انت مات بند ءِ مدام کوہنگ ءِ ہشیم۔ زنزر انت مات بند ءِ مدام کوہنگ ءِ ہشیم، کد گلیں ڈیھ ءِ ہاترا دمبالے کپیت۔ یا کہ داں سسا مئے تاہاپ و سما بوتگ انت تناپ۔ داں سسا مئے تاہاپ و سما بوتگ انت تناپ۔ راجدوستی ءِ جوہار ءِ سیاہ ترتگ گوناپ۔ دلگوش کرزیں شعرے کہ براہنت وکابان ءَ کننت شیلیں ہیژاباں۔ شاپراہگ نہ انت بال جاہ گیتو و گرابانی۔ یا کہ بیگواہ انت نیل زرانی سرگوات مولمانی، ہر نیمگا بچارت ایروپ و ہاسی گواتاں۔ دوستاں، اے شعرانی وانگ ءَ پد بنی آدم ءِ مجگ ءَ ہما عکس و کالب سرکش انت، آئی ءِ ہیال دمان ءَ بلوچ ڈیھ ءَ سر بیت۔ کوہنگ ءِ ہشیم، راجدوستی ءِ جوہار، شاپراہگ و گیتو و گراب، نیل زرانی سرگواتی مولم۔ استاد مجید ءِ شاعری ءِ تہا اے درستیں درور کاری بلوچ ءِ ہنکین و مننجاہ ءِ چپ و چاگرد ءَ تر و گرد کنت۔ شاعری ءِ تہا چہ درورکاری ءِ وانشت ءُ پہمگ ءَ وانوک ءَ شاعر ءِ دری ءُ اندری دنیا ءِ بارہ ءَ سرپدی رسیت۔ وانوک ءَ چرائی ءِ مزن پگری ءُ زند ءِ تجربگاں آشنائی بیت۔ چو کہ ہمک شاعر ءِ شعر آئی ءِ تب ءُ میل ءُ ستک ءُ بیسہانی پدرائشت بیت ءُ آئی ءِ بالاد ءِ چپ ءُ چاگرد ءَ تر ءُ گرد کنت، پمیشکا آئی ءِ ہمک شعر سرجمیں وڑے ءَ آئی ءِ درسمائی واہشتانی درانگازی ءَ کنت۔ استاد عبدالمجید ءِ شاعری ءِ تہا چشیں اوں درورکاری است کہ آ وار وار یا یکشل ءَ کارمرز کنگ بوتگ انت، بلے ہمک رند ءَ آہانی مانا ءُ بزانت نوک نوکیں شکل ءُ دروشم جوڑ کننت۔ آئی ءَ درورکاری ءِ تہا درشانداب ءِ ظاہری زیبائی ءَ چہ گیش پگر، مارگ ءُ مارشت ءُ بزانتانی سرا گیشتر دلگوش داتگ۔ استاد عبدالمجید گوادری ءِ شاعری اگاں سرجمی ءَ تپاسگ ءُ چارگ بہ بیت، آئی ءِ تہا بازیں شعری صنعتکاری ہوں گندگ بنت کہ تجسیم کاری کہ آئی ءَ انگریزی ءَ کہ استیں پرسنیفیکیشن گوشنت، آ کہ استیں، بزاں مردم گونگ جوڑ بنت لبز۔ تو شما دیست کت کن ئے کہ اودا تجسیم کاری چون کارمرزگ بوتا۔ زند ءَ مئے مولشت ءِ تہا گاراں، آگہیں واباں نشتہ سینگاراں۔ ادا آگہیں وابا را چون جسم ءُ جانے بکشاگ بوتگ، بزاں تجسیم کنگ بوتگ، پرسنیفیکیٹ کنگ بوتگ کہ شاعر پہ آئی ءِ سینگارگ ءَ سر گپتگ۔ ہمے رنگ ءَ آگہیں وابانی سچکان گوپتگاں، مہبل ءِ زہیرانی ہاسا کپتگاں۔ ہاں؟ نوں دیمترا چارے کہ شپ ءِ ہاموشیانی زیمراں گوں ودار ءِ آگہی ءَ لذتے مان۔ ہے، اے باروا دگہ رندے جیڑیں، شمئے دیما اے سرحال ءَ دیما بریں، انوں وتی سرحال ءَ گراں کہ یک عکس بزاں امیج یا زبان دئیگ امیجری انت ءُ آ چون کنگ بیت۔ اے زبان ترے رنگانی بہ بیت، سیاہگ ءِ بزاں ٹیکسٹ ءِ تہا لبز ءُ گالانی بہ بیت، یا اشارہی، چیدگی یا آواز ءُ آہنگ ءِ۔ ٹی ایس ایلیٹ ءِ گوشگ انت کہ شاعری ءِ تہا امیجری ایوکا تجربگ ءُ دیدانک ءَ سیادی نہ کنت۔ یک کسان ءَ چہ کسانتریں اشارگے یک مزن ءُ زندگیں امیجری یے ودی کنت۔ شپ وتی ارسانی ترمپاں نمب کنت ءُ ایر دنت۔ شپ وتی ارسانی ترمپاں نمب کنت ءُ ایر دنت۔ لہم لہم ءَ کیت سمین، پلاں سماریت ءُ گوزیت۔ اے شعر ءِ تہا شپ ءِ وتی ارساناں نمب جوڑ کنگ ءُ ایر دئیگ ءُ پدا لہم لہم ءَ سمین ءِ پلانی سر ءَ سمارگ ءُ گوزگ یک امیج ایبسٹریکٹ کمپاؤنڈے ساچگ بوتگ کہ ایشی ءِ سیادی چہ پنچیں حسانی تہا بزاں اشکنگ، گندگ، بوچنگ، چشگ، سمارگ یا دست جنگ گوں گندگ ءِ حساں انت کہ جوانیں وڑیا کارمرزگ بوتگ۔ گرانی ءِ ہشکیں کہیر، شزانی ءِ ڈاک ءِ سرا کرن گوزنت اوشتاتگ ءِ لک ءُ لیوار ءُ گیڑہاں شرتگ ءُ ہورانی تہا پاوان کنے ہرچ جاورا، راہچار ءِ باریں پہ کیا۔ ہمے وڑیں یک لچہے گرانی ءِ سبزیں کہیر عطا شاد ءِ ہم است، مبارک قاضی ءَ ہم نبشتہ کتگ۔ شرتگ ءُ ہورانی تہا راہچار بوگ یک تجریدی عکسے بزاں ایبسٹریکٹ امیجے ودی کنت کہ ہمے شعر ءَ گیش زیبدار جوڑ کنت۔ سالانی مدت گوستگ انت، آمرز ءِ چمگ چکل انت، اوستانی کابیل اشتگ انت۔ سولبند ءِ سول بنڈ بیتگ انت۔ سولبند ءِ سول بنڈ بیتگ انت۔ درنگیں کدو بے کوتر انت۔ ہنکین دیار ءِ منگہیں دراہ ستکگ ءُ ڈور انت گوشئے چو کلمت ءِ نیلیں زرا۔ دراہ ستکگ ءُ ڈور انت گوشئے چو کلمت ءِ نیلیں زرا۔ ساوڑ پدرد انت زنزریت۔ ساوڑ پدرد انت زنزریت۔ گندگ ءَ و جوک ءِ تہا استاد مجید گرانی ءِ کہیر ءِ جاورھال ءَ نویسگ ءَ انت، بلے بن اسل ءَ اے جاور آئی ءِ ڈیھ ئیگ انت۔ آمرز ءِ چمگ ءِ چکل بوگ، اوستانی کابیل ءِ ہشگ، سولبند ءِ سول ءِ بنڈ بوگ، درنگیں کدوہانی بے کوتر بوگ، ساوڑ ءِ پدرد بوگ ءُ زنزرگ ءُ درست گندگی ءُ سرپوری درور بزاں ویژول چیزاں۔ آنی درور ءَ جوانیں وڑے ءَ ما دیست کت کنیں۔ شاعری ءِ چار ءُ تپاس ایوکا سنگ ءُ پارسنگاں گوں نہ بیت۔ چہ شعر ءِ اندر ءِ نازرکیانی شوہازگ ءُ پہمگ ءَ شعر ءِ کد ءُ بستار زانگ بیت ءُ ہستیں وہد ءَ بلوچی شاعری ءِ ہمے نازرکیاں پہمگ ءُ پولگ بلوچی شعری لبزانک ءِ مزنیں لوٹاں چہ یکے۔ شرپنداں، اش ات مئے مرچیگیں سرحال۔ اگاں شما چینل سبسکرائب نہ کتگ، تو ایشی ءَ الم سبسکرائب بکنے ءُ وتی دوست ءُ سنگتاں گوں ایشی ءَ شیئر بکنے، تاکہ ما وتی اے لبزانکی سفر ءَ، اے بنگپ ءَ، اے سرحال ءَ شمئے دیما وہد وہد ءِ سرا آورت کت بکنیں ءُ شمارا مئے اے مراگش وہد ءِ سرا سر بہ بنت۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ انت۔ History maker Balochi.